نبي پاڪ صلي الله عليه وسلم پنهنجي گهر کان تشريف کڻي اسان جي گهر آيا ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن سان گڏ حسن حسين رضي الله تعالٰي عنهما جن. هڪڙو هڪ ڪلهي تي سوار هو، ٻيو ٻئي ڪلهي تي سوار هو. نبي پاڪ صلي الله عليه وسلم ان حال ۾ ڪيڏي مهل هن کي پيار پيا ڪرن ته ڪيڏي مهل هن کي پيار پيا ڪرن. ان دوران هڪ شخص سوال ڪيو، يا رسول الله! ڇا توهان کي انهن ٻنهي عظيم شخصيتن سان، صاحبزادن سان محبت آهي؟ ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو. من احبهما فقد احبني ومن ابغضهما فقد ابغضني جيڪو شخص انهن ٻن سان محبت ڪندو اهو مون محمد صلي الله عليه وسلم جي ذات سان محبت ڪندو ۽ جيڪو انهن ٻن صاحبزادن کان بغض رکندو، وير رکندو، ته گويا ان مون محمد صلي الله عليه وسلم جي ذات کان بغض ۽ وير رکيو. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما قال الله تبارك وتعالي في كلامه المجيد والفرقان الحميد. انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ليطهركم تطهيرا. هر قسم جون تعريفون ڪبريائيون بزرگيون ان الله وحده لا شريڪ جي لائق آهن جيڪو ڪل ڪائنات جو خالق، مالڪ ۽ رازق آهي، جيڪو وهو علي ڪل شيء قدير آهي ۽ ان کان بعد درود و سلام هجن. نواسه حسين صلّي الله عليه وسلّم جن تي معزز سامعين گرامي اڄ مان توهان جي سامهون اهڙين ٻن عظيم هستين، شخصياتن، جو تذڪرو ڪندم. جيڪي سيدنا علي بن ابي طالب رضي الله تعالي عنه، سيده فاطمة الزهراء رضي الله تعالي عنها جن جو نانو محترم سيد الرسل امام الانبياء سيد الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جن آهن، جن جي ناني محترمه سيدة السيده خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جن آهن. حسن رضي الله تعالٰي عنه سيده فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جا لخت جگر انهن جي بطن مان پيدا ٿيل آهن. انهن جو نالو محمد رسول الله صلي الله عليه وسلم جن خود رکيو هو ۽ حسين رضي الله تعالٰي عنه ان کان بعد پيدا ٿيا، دنيا جي اندر آيا. انهن جو به نالو پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن خود رکيو. عظيم هستيون، شخصيات، جن جن کي صحابيت جو شرف حاصل آهي. خالي صحابيت جو نه بلڪه اهل بيت، اولاد رسول صلي الله عليه وسلم جن جو به شرف حاصل آهي. منهنجي مراد سيد شباب اهل الجنه حسنين ڪريمين رضي الله تعالي عنهما جن آهن. مان انهن جو تذڪرو، انهن جو مقام، انهن جي فضيلت قرآن ڪريم مان ظاهر ڪندس، بيان ڪندس. الله تبارڪ و تعالي ارشاد فرمائي ٿو. والذين آمنوا واتبعتهم ذريتهم اهي ماڻهو جن ايمان آندو. ऐं उन्हनि जी औलाद उन्हनि सां गॾु ईमान आंदो ऐं ख़ैर उन्हनि जी गॾु गॾु पैरवी कंदा रहिया ऐं उन्हनि जे पुठियां उन्हनि जा पैरोकार रहिया। यानी उन्हनि जी औलाद बि नेक ऐं सालिह। वअलहक़ना बिहिम ज़ुर्रियतहुम, त असां उन नेक सालिह औलाद खे उनजे वालिदैन नेक सालिह वालिदैन सां गॾु गॾु मिलाईंदासीं। यानी उन्हनि जे वालिदैन में जे अजर सवाब में का कमी कोताही थियण न ॾींदासीं। छो जो उन्हनि जी औलाद बि नेक, उन्हनि जा वालिदैन बि नेक। यानी अल्लाह तबारक व तआला उन नेक सालिह औलाद जो ऐलान करे रहियो आहे ऐं उन्हनि खे पंहिंजे वालिदैन सां गॾु गॾु मिलाईंदो। सैयदना हसनैन करीमैन रज़ी अल्लाह तआला अन्हुमा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जी ज़ुर्रियत मां आहिनि, उन्हनि जी औलाद मां आहिनि। को शक न आहे उन्हनि खे सैयदना मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन सां गॾु मिलायो वियो। सही मुस्लिम जी रिवायत आहे। सैयदना साद बिन अबी वक़्क़ास रज़ी अल्लाह तआला अन्हु जन बयान करनि था त लम्मा नज़लतिल आयत, जॾहिं इहा आयत करीमा नाज़िल थी, नदू अबनाकुम नदू अबनाना व अबनाकुम, त प्यारे पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन सैयदा फातिमा ज़ुहरा रज़ी अल्लाह तआला अन्हा जन खे घुरायो, अली रज़ी अल्लाह तआला अन्हु जन खे घुरायो, हसन हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा जन खे घुरायो। घुराए करे चवण लॻा, इन्ना हाउलाए अहली, हे अल्लाह हे मुंहिंजो अहलो अयाल आहे, मुंहिंजा अहलो बैत आहे, हे मुंहिंजा अहले बैत आहिनि। ऐं जामिया तिर्मिज़ी जी रिवायत हदीस नंबर 2908। हज़रत उमर बिन अबी सलमा रज़ी अल्लाह तआला अन्हु फी ज़बीब नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम क़ाल लम्मा नज़लत हाज़िहिल आयत इन्नमा युरीदु अल्लाहु लियुज़हिब अन्कुम अर्रिज्स अहलल बैत लियुतहिरकुम तत्हीरा। सैयदना उमर बिन अबू सलमा रज़ी अल्लाह तआला अन्हु जिन जी परवरिश ख़ुदि अल्लाह तबारक व तआला पंहिंजे हथनि सां कई, उहे बयान करनि था, चवनि था लम्मा नज़लत हाज़िहिल आयत, जॾहिं इहा आयत करीमा नाज़िल थी, इन्नमा युरीदुल्लाह लियुज़हिब अन्कुम अर्रिज्स अहलल बैत लियुतहिरकुम तत्हीरा। ए मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ख़ुदि अल्लाह जी ज़ात इहा चाहे थी त तव्हांजे अहले बैत मां नजस, गंदगी, नापाकी, कुफुर, शिर्क, बिदअत हर क़िस्म खां पाक ऐं साफ़ रखे। उन वक़्त में फ़ी बैती उम्म सलमा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जंहिं वक़्त इहा आयत नाज़िल हुई, उन वक़्त उम्म सलमा रज़ी अल्लाह तआला अन्हा जन जे घर मौजूद हुआ। फदआ फातिमता व हसन व हुसैनन फजल्ललहुम बिकिसाइन व अली खल्फ वराही फजल्ललहु बिकिसाइन। तो प्यारे पैगंबर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सैयदा फातिमा ज़ुहरा रज़ी अल्लाह तआला अन्हा जन खे घुरायो, हसन व हुसैन रज़ी अल्लाह तआला अन्हुमा जन खे घुरायो, उन्हनि खे पंहिंजे चादर हेठो शामिल कयईं, उन्हनि जे मथां पंहिंजी चादर मुबारक ॾिनई। व अली खल्फ वराहु फहल्ललहु बिकिसाइन, अली रज़ी अल्लाह तआला अन्हु जन उनजे पुठियों आया, उन्हनि खे बि चादर में शामिल कयाईं। त नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम जन फरमाइण लॻा, इन हाउलाई अहलुल बैती फलहब अन्हुम रिज्स व युतहिरहुम तत्हीरा। हे अल्लाह, हे मुंहिंजा अहले बैत जिनखे मां चादर जे अंदरि शामिल कयो आहे, इहो मुंहिंजो ख़ानदान आहे, अहले बैत आहे। अल्लाह इन्हनि खे गुनाहनि खां, गंदगी खां, ग़िलाज़त खां, هر قسم جي گناهه کان خوب پاڪ ۽ صاف فرماء. ته ام سلمه رضي الله تعالٰي عنها اهو منظر ڏسي رهي هئي. چوڻ لڳي، وانا معهم يا نبي الله، اي الله جا نبي صلي الله عليه وسلم ڇا مان انهن سان شامل ٿي وڃان، يعني انهن سان گڏ چادر ۾ شامل ٿي وڃان؟ نبي پاڪ صلي الله عليه وسلم جن مون کي فرمائڻ لڳا، تون پنهنجي جڳهه تي بيٺي هج، تون پهريون ئي خير کان. اها ڳالهه واضح آهي ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن سيدنا حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن کي اهل بيت مان شامل ڪيو، اهو اعزاز انهن ٻن شخصياتن کي ڏنو ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جن سيدنا حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن کي نوجوانان جنت جو سردار قرار ڏنو. يعني حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن نوجوان جنت يعني ڪه جنت جي اندر نوجوان هوندا انهن سڀن جا سردار هوندا. ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو، ان هذا الملأ لم ينزل الارض قط قبل استاذن ربه ان يسلم علي ويبشرني فإن فاطمة سيدة أهل النساء الجنة. نبي پاڪ صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو ته بيشڪ فرشتو جيڪو اڄ رات مون ڏي آيو ان کان پهريون ڪڏهن به ڪونه آيو، پهريون فرشتو آيو جيڪو مون ڏانهن آيو، الله تبارڪ و تعاليٰ جي طرف کان آيو، الله تبارڪ و تعاليٰ کان منهنجي مٿان سلام ڪرڻ جي اجازت طلب ڪئي، ويبشرني ۽ مون کي ان ڳالهه جي خوشخبري ڏنائين ته سيده فاطمة الزهراء رضي الله تعاليٰ عنها اهل جنت يعني جنت ۾ جيڪي به عورتون هونديون سڀن جي سردار هوندي ۽ حسن و حسين رضي الله تعاليٰ عنهما جنت جي اندر جيڪي به سردار هوندا سڀ جيڪي به نوجوان هوندا سڀن جا سردار هوندا. حسن و حسين رضي الله تعاليٰ ٻئي جيڪي به جنت ۾ نوجوان موجود هوندا سڀن جا سردار. ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم الله ۽ ان جو رسول حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن سان محبت ڪندڙ آهي. جامع ترمذي جي روايت حديث نمبر 2960 حضرت سلمه بن زيد رضي الله تعالٰي عنه جن کان مروي آهي، هو بيان ڪرن ٿا، ترڪت النبي صلي الله عليه وسلم في ذات ليلة في حاجة، ته مان ڪنهن رات ۾ ڪنهن ڪم لاء ڪنهن ضرورت لاء نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي خدمت ۾ حاضر ٿيس. فخرج النبي صلي الله عليه وسلم وهو مشتمل على شيء لا ادري ما هو، ته نبي پاڪ صلي الله عليه وسلم پنهنجي گهر کان ٻاهر تشريف کڻي آيا، ان حال ۾ چادر ۾ ڪا ويڙهيل شيء هئي، وهو مشتمل علي شيء، ڪا شيء چادر جي اندر ويڙهيل هئي، لا ادري ما هو، مون کي ان ڳالهه جو علم نه هو، مان ڄاڻيان نه پيو اها ڪهڙي شيء. فلما فرغت في حاجته، جڏهن مان پنهنجي حاجت مون پنهنجي ڪم مون پورو ٿيو، قلت ته مان چيو، يا رسول الله هذا وهو مشتمل فڪشفه فاذا هو حسن وحسين رضي الله تعالي عنهما، ته جڏهن مان پنهنجي حاجت پنهنجي ڪم مان پورو ٿيس ته مان عرض ڪئي، يا رسول الله هي ڇا شيء آهي؟ جنهن کي توهان چادر ۾ ويڙهي رکيو آهي. فڪشفه، جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم پنهنجي چادر هٽائين ٿا ته مون کي نظر ٿي اچي ته حسن و حسين رضي الله تعالٰي عنهما فرمائڻ لڳا، فقال، ان ابنا، هي منهنجا ٻچا آهن، منهنجي ڌيء جا ٻچا آهن. دعا ڪرڻ لڳا، اللهم اني احبهما فاحبهما من يحبهما، اي الله مان هنن ٻن سان محبت ڪريان ٿو، اي رب تون به انهن سان محبت فرما. ۽ جيڪو شخص حسنين ڪريمين رضي الله تعالٰي عنهما جن سان محبت ڪري، محبت جا جذبات رکي، اي الله تون به ان سان محبت فرمائي ڇڏ. ڪو به شخص آهي جيڪو سيدنا حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن سان محبت رکي ٿو، الله تون به ان سان محبت رک. حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه جن کان مروي آ، بيان ڪرن ٿا، هڪ ڀيري نبي پاڪ صلي الله عليه وسلم پنهنجي گهر کان تشريف کڻي اسان جي گهر آيا ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن سان گڏ حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن هڪڙو هڪ ڪلهي تي سوار هو، ٻيو ٻئي ڪلهي تي سوار هو. نبي پاڪ صلي الله عليه وسلم ان حال ۾ ڪيڏي مهل هن کي پيار پيا ڪرن ته ڪيڏي مهل هن کي پيار پيا ڪرن. ان دوران هڪ شخص سوال ڪيو، يا رسول الله! ڇا توهان کي هن ٻنهي عظيم شخصيتن سان، صاحبزادن سان محبت آهي؟ ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو، من احبهما فقد احبني ومن ابغضهما فقد ابغضني جيڪو شخص هن ٻن سان محبت ڪندو اهو مون محمد صلي الله عليه وسلم جي ذات سان محبت ڪندو ۽ جيڪو هن ٻن صاحبزادن کان بغض رکندو، وير رکندو ته گويا ان مون محمد صلي الله عليه وسلم جي ذات کان بغض ۽ وير رکيو. معزز سامعين گرامي! هڪ ڀيري نبي پاڪ صلي الله عليه وسلم جن سيده فاطمة الزهراء رضي الله تعالٰي عنها جن جي گهر ويا، پڇڻ لڳا، ڇا منهنجو ٻچو هتي موجود آهي؟ رسول الله صلي الله عليه وسلم جن جي مراد سيدنا حسن رضي الله تعالٰي عنه هئي. ايتري دوران هو ڊوڙندا آيا، ڊڪندا آيا. نبي پاڪ صلي الله عليه وسلم جلدي سان انهن کي پنهنجي ڳلي ملايو، ڀاڪر پاتو. فرمائڻ لڳا، اي الله! مان هنن سان محبت ڪريان ٿو ۽ جيڪو هنن سان محبت ڪري ٿو، اي الله! تون به ان سان محبت ڪر. ائين ئي نه بلڪه پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن جي ايتري حد تائين حسن و حسين رضي الله تعالٰي عنهما جن سان محبت هئي ته پاڻ صلي الله عليه وسلم دوران خطبي ممبر تون لهي ڪري انهن کي هنج ۾ ويهاري ڪري پوء خطبو شروع ڪيو. حضرت بريده رضي الله تعالٰي عنه مروي آهي، قال كان رسول الله صلي الله عليه وسلم يصلي فجاء الحسن والحسين عليهما قميصان يمشيان ويعثران فنزل رسول الله صلي الله عليه وسلم من المنبر فحملهما ووضعهما بيده صدق الله انما اموالڪم واولادڪم فتنه. جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم جن خطبو ڏئي رهيا هئا ته ان دوران حسنين ڪريمين رضي الله تعالٰي عنهما مسجد جي اندر داخل هيا، انهن کي سرخ رنگ جي قميص پاتل هئي، اهي ان قميص ۾ ٿڙندا، ٿاٻڙندا، ڌڪا کائيندا اچي رهيا هئا، جڏهن اها هيئت، اها حالت، اها نوعيت نبي پاڪ صلي الله عليه وسلم ان ٻن صاحبزادن جي ڏٺي، نبي پاڪ صلي الله عليه وسلم کان رهيو نه ويو، خطبو روڪي ڪري فنزل رسول الله صلي الله عليه وسلم من المنبر خطبو ڇڏي ڪري منبر کان لهي ڪري انهن ٻن صاحبزادن کي کڻي ڪري گود ۾ ويهاري ڪري فرمائڻ لڳا، قد صدق الله الله جي ذات سچ فرمايو، انما اموالڪم واولادڪم فتنه اي انسانو توهان لاء توهان جا مال، توهان جو اهل و عيال، اولاد، فتنو آهي، فنظرت الي هذين صبيين. منهنجي نظر انهن ٻن ننڍڙن ٻارڙن جي طرف پئي، جيڪي ٿڙندا ٿاٻڙندا قميص ۾ اچن پيا، ڌڪا کائيندا، ٿاٻا کائيندا اچن پيا، ولم اصبر، مون کان صبر نه ٿي سگهيو، فقطعني حديثي، مان پنهنجو خطبه ڇڏي ڪري، ورفعتهما، انهن ٻنهي کي کنيو ۽ گڏ ويهاري ڇڏيو. ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جڏهن سجدي جي حالت ۾ هوندا ها، اهي ٻئي شخصيتون، ٻئي صاحبزادا نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي مٿان سجدي جي حالت ۾ پٺي تي سوار ٿي ويندا ها. جامع ترمذي جي روايت آهي. حضرت براء بن عازب رضي الله تعالٰي عنه جن کان مروي آهي، بيان ڪرن ٿا. ته ڪان رسول الله صلي الله عليه وسلم يصلي فجاء الحسن والحسين وركب علي ظهره واذا رفع راسه وانڪسه انڪسهما نبي پاڪ صلي الله عليه وسلم جن. سجدي جي حالت ۾ هيا، بلڪه نماز پڙهي رهيا هئا هڪ ڀيري ته حسن ۽ حسين رضي الله تعالٰي عنهما يا غالباً انهن ٻنهي مان ڪو هڪ آيو نبي پاڪ صلي الله عليه وسلم جن سجدي جي حالت ۾ هيا. فرڪب علي ظهره ته نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي پٺي تي سوار ٿي ڪري ويهي رهيا. فلما رفع راسه جڏهن نبي پاڪ صلي الله عليه وسلم جن سجدي مان اٿيا پنهنجو مٿو مبارڪ کنيو ته پيار ۾ انهن کي پڪڙيو. ٻنهي کي يا ٻنهي مان هڪ کي پيار مان پڪڙي ڪري سائيڊ تي ڪري پوء سجدي جي حالت مان اٿيا وقال جڏهن نماز پڙهي ڪري فارغ ٿيا فرمائڻ لڳا امتڪم ڇا توهان جي خوب ۽ بهترين سواري آهي توهان ٻنهي جي ڇا خوب ۽ بهترين سواري آهي ۽ رسول الله صلي الله عليه وسلم جن سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن کي پنهنجو لخت جگر قرار ڏنو، جگر جو گوشو قرار ڏنو. حضرت يعليٰ بن مره رضي الله تعالٰي عنه جن بيان ڪرن ٿا، رسول الله صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو، الحسين مني وانا من الحسين، حسين مون مان آهي، حسين رضي الله تعالٰي عنه رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو ۽ مان حسين رضي الله تعالٰي عنه مان آهيان ۽ مان ان سان محبت ڪريان ٿو ۽ منهنجي نواسن مان هڪڙو نواسو آهي ۽ سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن سڀ کان وڌيڪ شڪل و صورت ۾ جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن سان مشابهت رکندڙ هئا ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جن جي وفات کان بعد سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن سڀ کان وڌيڪ شڪل و صورت ۾ رسول الله صلي الله عليه وسلم جن سان مشابهت رکندڙ هئا. ۽ حضرت ام سلمه رضي الله تعالٰي عنها بيان ڪري ٿي ته هڪ ڀيري حضرت حسين رضي الله تعالٰي عنه مون وٽ ويٺا هئا ته رسول الله صلي الله عليه وسلم جن به منهنجي گهر موجود هئا، فرشتو آيو، وحي کڻي آيو ته اچانڪ حسين رضي الله تعالٰي عنه جن روئڻ لڳا ته مان انهن کي ڦٽي ڪيو، رسول الله صلي الله عليه وسلم وٽ ويا، وڃي ڀر ۾ ويهي رهيا ته فرشتو چوڻ لڳو، الله جا نبي صلي الله عليه وسلم ڇا توهان کي هن سان محبت آهي؟ نبي پاڪ صلي الله عليه وسلم جن ارشاد فرمايو، جي ها، مون کي هنن سان محبت آهي. فرشتو چوڻ لڳو، الله جا نبي صلي الله عليه وسلم عنقريب تنهنجي امت هن کي قتل ڪندي. تنهنجي امت عنقريب هن کي قتل ڪندي. جي توهان چاهيو ته مان ان سرزمين جي مٽي توهان کي ڏيکاريان جنهن سرزمين تي سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن کي قتل ڪيو ويو. اعوذ بالله. جهڙي ويلي نبي پاڪ صلي الله عليه وسلم جن کي اها مٽي، سرزمين جي مٽي، ڏيکاري وئي، اها ڪربلا هئي، ڪربلا جي جڳهه هئي، ڪربلا جو ميدان هو، جتي سيدنا حسين رضي الله تعالٰي عنه جن کي شهيد ڪيو ويو. هڪ ڀيري نبي پاڪ صلي الله عليه وسلم وڃي رهيا هئا ته سيده فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها جن جي گهر ٻنهي ننڍڙن ٻارن جي روئڻ جي آواز اچي وئي ته نبي پاڪ صلي الله عليه وسلم جلدي جلدي اوڏانهن ويا، وڃي ڪري ڏٺائون ته ان جا نواسا روئي رهيا آهن. سيده فاطمة الزهرا رضي الله تعالٰي عنها جن کي چوڻ لڳا، اي فاطمه! توکي خبر اهي هنن جي روئڻ سان مون کي ۽ محمد صلي الله عليه وسلم جن کي تڪليف ٿي محسوس ڪري محسوس ٿي ٿئي، لهٰذا توهان هن کي روئڻ نه ڏيندا ڪيو، هن کي خاموش رکندا ڪيو. ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جن جو اهو فرمائي ته سيدنا حسن رضي الله تعالٰي عنقريب مسلمانن جي ٻن جماعتن جي وچ ۾ صلح ڪرائڻ وارو هوندو، اتفاق ڪرائڻ وارو هوندو. رسول الله صلي الله عليه وسلم هڪ ڀيري خطبو ڏئي رهيا هئا. وحسن علي جنبه ته حسن رضي الله تعالٰي عنه جن انهن جي ڀر ۾ ويٺا هئا وينظر الي الناس وينظر اليه خطبي ڏيڻ جي دوران ڪيڏي مهل پياري پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم جن ڪيڏي مهل هن ڏي پيا ڏسن حسن رضي الله تعالٰي عنه جن جي طرف کان ڪيڏي مهل عوام الناس جي طرفون ڏسي رهيا هئا فرمائڻ لڳا. هذا ابني هي منهنجو ٻچو سردار هوندو. ۽ منهنجو ٻچو حسن رضي الله تعالٰي عنه سردار هوندو. ولعل الله بأن يصلح بين المسلمين ۽ مون کي ان ڳالهه جي اميد آهي، پڪو يقين آهي ته مسلمان جي ٻن جماعتن جي وچ ۾ صلح ڪرائڻ وارو هوندو ۽ ٺهراء ڪرائڻ وارو. عنقريب اهو وقت آيو ته الله تبارڪ و تعالي جناب حسن رضي الله تعالي عنه کان اهو ڪم ورتو. معزز سامعين ڪرام! سيدنا حسين رضي الله تعالي عنه جن جي شهادت انتهائي افسوس المناڪ واقعو آهي، بلڪه اسان ان کي به قضا و قدر سمجهون ٿا ۽ ان جي موقعي تي اسان کي صبر ۽ تحمل مان ڪم وٺڻ کپي. ان کان پهريان سيدنا علي بن ابي طالب رضي الله تعالي عنه جن کي به دردناڪ شهيد ڪيو ويو. جڏهن سيدنا علي رضي الله تعالي عنه جن شهيد ڪيا ويا 36 هجري 17 رمضان جمعي جو ڏينهن جيڏي مهل سيدنا علي رضي الله تعالي عنه جن فجر جي نماز ادا ڪرڻ وڃن پيا ته ان وقت شهيد ٿي ويا. ان کان پهريان سيدنا عثمان بن عفان رضي الله تعالي عنه جن کي ظالمن انتهائي مظلومانه طور تي قتل ڪيو، شهيد ڪري ڇڏيو. يڪم ذوالحج ايام تشريق جي موقعي تي سيدنا عثمان رضي الله تعالي عنه جن کي شهيد ڪيو ويو. ان کان پهريان عمر فاروق رضي الله تعالي عنه جن کي جيڏي مهل عمر فاروق رضي الله تعالٰي عنه فجر جي نماز ۾ نماز پڙهي رهيا هئا انهن کي شهيد ڪيو ويو. يقين ڪيو اهي صحابه اهي عظيم هستيون جناب حسين رضي الله تعالٰي عنه افضل ۽ وڌيڪ فضيلت واريون آهن، جهڙي طرح حسين رضي الله تعالٰي عنه جن جي شهادت تي صبر ۽ تحمل جو مظاهرو ڪرڻ کپي، اهڙي طرح انهن شخصياتن جي مٿان صبر ۽ تحمل جو مظاهرو ڪرڻ کپي، وما توفيقي الا بالله.